الشيخ الألباني رحمه الله، نتكلم عن ألبانيا نحن الآن. نعم. لا أصلاً فاك هذا شطر شيخ ألباني فاسك يا كلي جراطة نجول شيبة. كان عند الشيخ يعني مشكلة في عينه، مرض. الشيخ هو مانيكو كابوس بروبلام من الشكيم نتي. منعه الطبيب من القراءة. ميكو كان بالو تتلى زين. ماذا صنع؟ شفارك على برو؟ ضيع الأوقات؟ يكاتب كوان قط؟ لا، أخذ يبحث عن ورقة مفقودة كانت. كان في لوار تتاكر كاين يعني فليت كاهم ديكون. كان يظل الشيخ الألباني رحمه الله أحياناً على السلم، لأن المكتبة مرتفعة، المكتبة الظاهرية في دمشق، يظل واقفاً على السلم 3 ساعات أحياناً. كان دون دنيا الشيخ الألباني رحمه الله أن ليبرالية ظاهرية سيام دمشق كاتين أي كاباس كاتين ليبرالية جيغان ده أي كاباس ليبرا شملا edhe shehu ndonjëherë kam vendos shkollë për më me arrita ato libra që janë më lartë dhe kam dosë që në shkollë është ndalun ndonjëherë 2-3 orë kam gjenë. Kan yaqulu an al-shaykh al-albani rahimahullah annu lam yadhhab qat ila an-nawm la nahnu al-an nadhhab hatta nanam huwa la yasna hadha al-shaykh al-albani rahimahullah prandaj thuat se shehu al-albani asnjëherë nuk ka shku për të fletur pra nuk ka qenë ai që ka kërku gjumin. Vetëm atyre kur gjumë e kam poshtë atë. La, hua ja'mel, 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 hëtë e të nëmë, idha gja'a në nëmë, janam. Amma shekh, rahimallah, hua edhe hablin nëmë, hadhe lam jahdu. Pra, shekh, gjithmon vetëm kur e kam poshtë gjumë që s'ka mujtë ma me shty me shumë, atyre ka blej. Mi bajtë shkojnë me qëllim në shtratë që të flej, jo, kjo s'ka do. Me lë fërq, bëni në kohë, bëni shekh e Albani. Qëka është dalimi në desjua dhe djetarit ma dhe Albanit? El fërq, أن هذا الرجل نحسب والله حسيبه كان لديه إخلاص لله. دليل إيش سنير اللوغاريسم شيخ كاباس إنتلتات ما بيعه. عمل جد اجتهاد. لكاباس بالبيك والسلوزيتات. إذا نابد نجتهد نخرج من هذه الأوقات نكون ختمنا بعض الكتب، ختمنا حفظ القرآن، مراجعة القرآن، أذكار الصلوات، تتعلم مثلا أذكار هذه بعض الأذكار. نعم. فرانداي أشتاول سيما دال نيتري كساي كوات مير سيكتم تار دوكا مبارو لزيم القرآن دوكا بازيكا جراتيرا دوبشما. أما متابعة هذه الأخبار هذه لا تنفع بشيء، على العكس تعلقك بغير الله كما ذكرنا الآن يعني في بعض الأشياء. درسا برتسيريا مجدوشما اللايمة kjo nuk ka dëbinta, kjo ta hum kohën edhe të nëzitë që me u lidhë me dikon tjetër përveç me Allah.